اللہ رب العزت بفرمائنت سورہ الذاریات توکا کہ وما خلقت الجن والانس الا لیعبدون، کہ اللہ رب العزت عبادت بکنا، الا لیعبدون، کہ توحید بکنا، شرک مکنا اللہ رب العزت گوما۔ و اللہ رب العزت اولی توار قرآن توکا چی بتا برات و عزیزاں؟ یا ایھا الناس اعبدوا ربکم۔ اللہ رب العزت عبادت بکنے، شرک مکنے۔ ہر چیزے کہ اللہ رب العزت حق ایں، ہر چ عبادتے کہ مارا اللہ رب العزت واسطہ کنگی ایں، ای گوما کسا شریدار مکنے۔ اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ و سجیں امتانی واسطہ اللہ رب العزت یک رسولے را داتا۔ ولقد بعثنا فی کل امة رسولا۔ اے رسول چی گوشتا؟ ان اعبدوا اللہ واجتنبوا الطاغوت۔ اللہ رب العزت عبادت بکنے و طاغوت چی دیر ببے۔ و طاغوت برات و عزیزاں ہر چیزے عبادت کنگ بی سوائے اللہ یا، اشی گوشتا طاغوت۔ توری بتے بہ بی، جانورے بہ بی، انسانے بہ بی، قبرے بہ بی، پیرے بہ بی، پکیرے بہ بی، اے طاغوتے بیتے کہ اش عبادت کنگ بیگائیں، اش عبادت کننتے و اللہ عبادت بزاں نہ کننتے، یا اللہ عبادت ہوں بکنن، اشی ہور بکنن گوں، اے ہوں طاغوتے، اے پدا شرکے بیتے۔